وري ٻي ڳالهه وتائي فقير جي آ. ها. غريب هجن مسڪين عيد جو ڏيهاڙو هجي. ماء چيس ته وتايا وا پٽ گهر ۾ ڪا شيء ڪانهي ڪا. عيد لڳي پيا اوڙي پاڙي ۾ سڄي ڳوٺ جا ماڻهو عيد پيا ڪن ۽ تون به ڪجهه آڻ ته اسان عيد ڪيون گهر ۾ ڪا شيء ڪانهي. چيم پئسا گهڻا کپني؟ چيائين ڀاء رپيو کپي مون کي. تڏهن رپيو وڏي معنيٰ رکندو هو، سهانگي جو زمانو هيو انهي ٽيم ۾. چيم هاڻي هل مان رپيو توکي ڏيان ٿو، مٿي ٻيڙ تي چڙهيو، چيائين کڻجان رپيو هڪڙو وڌيڪ نه کڻجان. وٺي جي ٻير کي ڌوڻ جيڪي پر نڪريا سو نوٽ ئي نوٽ ڪڙڪ اچي ڳوٺ جا ماڻهو وريا ڀريون کڻي ٻڌائون. هي وتا فقير جي ڌوڻ ڌوڻان لڳي پئي آ جيڪي پر نڪرن رڳو نوٽ ٿيندا وڃن. هاڻي هن ماء کي چيو ته مان رپيو کڻان وڌيڪ نه کڻجان هن به پوء وتا فقير جي ماء همت ڀلي ڪئي رڙي سڙي ڍير کڻي پئسن جو ڪيائين. وتائي فقير لهي آيو. چيائين مان توکي مون چيو تو رپيو گهريو تون رپيو کڻي تو هي ڍير پئسن جو ڇو ڪيو آ؟ چيائين با ٻين به ڀريون کڻي ٻڌيون آهن ٻهارين پيا کڻندا پيا وڃن. مون به اها هڪڙي ڍيلي ڪئي آ بس. چيائين رپيو هڪڙو کڻ چيائين ڇو؟ چيائين نه رپيو کڻ چيائين جيڪي ڀريون کنيون اٿن نه سو وري ان کان حشر به اهڙو ٿيندي. ڇا ٿيو جن فتح فقير مان رپيو کنيو پنهنجي عيدڙي ڪيون ٽيم ڪڍيون ۽ جن ڀريون پئسن جون کنيون وڃي بنگلا محلاتيون وڏايائون عاليشان منهنجي قدرت مولا جي اچي جي طوفان تي ماڙيون محل ڊهي ويا سڄا ماڻهو مري تباهه ٿي ويا جنهن ڀريون ٻڌي پئسا جنهن ڀريون ٻڌيون تو وتا فقير کي مان چيو ابا هي ته ظلم ٿي ويو هي سڄا ماڻهو مري ويا جڳهيون ڪري جي جي تون کڻي آ پئسا توسان به اهو شرط آ جي اهو رپيو کنيو اٿئي تڏهن بچي آهين نه ته اسان به ائين ئي ٿي وڃون ها. سو اهو منهنجو وتايو فقير خدا جو درويش هو، ان جون اهڙيون ڳالهيون هونديون، اهڙيون مذاقون هونديون.